السلام عليكم، جود ايفنينغ، بونسوار، الزول في الاول، مرحبا سوانا، راكم في حصه توت اوبشن. شد لنا في العود تاعك يا صاحبي. ملاحظه توت اوبشن راهي ولات في هذا الموسم تاع الصيف، راهي سخانه، ورايحين نشوفوا المواضيع اللي رايحين نشوفوهم اليوم بدون انتظار. لو منو ونعاودوا نولوا. توت اوبسيون. شاهدوا معنا اليوم في حصة توت اوبسيون. ميجا كارت شيراغا يستقبل مدير عام اس ام اس تايمينغ فيليب فانست. كاميرا توت اوبسيون كانت حاضرة ودرنا معاه اون بوتيت كورس في لو كارتينغ. اطلاق شوفغولي اوبتخا الجديدة اللي سعرها 139 مليون مع احتساب كل الرسوم. نروحوا لوهران مع غونو الجيري برودكسيون واخر الاخبار على خروج اول سياره ميدين الجيريا لا غونو سيمبول. رايحين نروحوا الى انجلترا باش نشاهدوا الاطلاق الدولي ديال لا 508 ميفي. بيان 508 ميفي حاب يقول وصلت الى نصف الحياه. حوار مع جيل فيدال مدير الديزاين عند بيجو اوتوموبيل. رايحين نشوفوا كذلك واش رايك في سيارتك، ونصيحه الاسبوع في القياده رايحه تتعلق بالسخانه وكيفاش نتعاملوا معها في فصل الصيف هذا. توت اوبسيون. قبل ما نروح نشوفوا الموضوع الاول رايحين نعرفوكم بهذا البوني هذا. السلام عليكم، واسمو العود تاعك هذا البوني واسمه؟ بيبيتو. بيبيتو خويا، بيبيتو هذا كومبيان تشوفوه خو؟ شحال من عود فيه؟ واحد ونص. بيا نهضروا على بيبيتو، ها شبيه بالله الله ما شاء الله. الموضوع الاول قلنا دونك تاع لو كارتينغ، رايحين نروحوا لو ميجا كارت هذا سيتان كارتينغ جاي في شراكه. بيان التطور اللي عرفوه هاد لو كارتينغ الحق وين مستوى صدير دي ريسبونسابل تاع مستوى عالمي. شدوا خويا الله شدوا مستوى عالمي. جاوا لهنا الجزائر باش يشوفوا لو كارتينغ في الجزائر على غرار لو ديريكتور تاع اس ام اس تايمينغ. هذا اس ام اس تايمينغ هما سيت اون انتربريز اللي راح يسكني على بالي يسكني اليوم. فوالا قلت لك اس ام اس تايمينغ هذا هي اللي دير الحسابات لا كرونومتري تاع لو كارتينغ. بيان فيليب فانست هو لو دي جي ديال اس ام اس تايمينغ. جا هنا للجزائر، درنا معاه حوار ودرنا معاه واحد لاكورس بالكارتينغ، وانايا قلت غلط بعت يوسف العرفي يدير لاكورس. شوفوا كيفاش. توت اوبسيون. رياضة الكارتينغ بدأت تعرف نجاح كبير في الجزائر. هذا النجاح كان بفضل شركة ميجا كارتينغ الجيري واللي عندها ان سيركوي في شراقة. بيان النجاح اللي عرفوه الكارتينغ في الجزائر دفع بالسيد فيليب فانست بي دي جي ديال اس ام اس تايمينغ باش يجي يعمل اون فيزيت دو ترافاي هنا في الجزائر وباش يشوف وين الحق لو كارتينغ. اس ام اس تايمينغ هي شركة عالمية عندها نفوذ عالمي مختصة في حساب الوقت وكذلك ادوات التكنولوجيا والالكترونية التحكم في لي كارت، حاب يقول لي فواتور دو كارتينغ. بيان حضور الجزائر ما فاتش هكذاك برك. كاميرا توت اوبسيون تقربت ليه باش يعطينا بعض المعلومات حول الشركة تاعو واش تقدموا من خدمة. Moi, Philippe Fanelst, je suis le CEO de SMS Timing. Moi, j'ai 42 ans et je fais ça depuis mes 22 ans que j'ai débuté dans ce métier-là, après avoir repris ce métier d'une société où j'étais employé avant. Je présente SMS Timing. SMS Timing, une société belge qui a été, j'ai commencé il y a 20 ans dans le domaine de karting. On a commencé avec les systèmes de chronométrage et ça s'est développé à faire un système qui maintenant qui donne l'expérience karting avant de partir au karting jusqu'après que vous êtes rentré à la maison, c'est-à-dire Facebook, les emails automatiques, inscription par internet et tout ça. Alors, les circuits de karting, en général, ils sont connus pour rendre un service de spectateurs, ils ont besoin des gens. Alors, nous, on essaye et on réussit à faire revenir les clients beaucoup plus qu'avec un système normal de chronométrage. Alors, on donne les outils en ligne, les chronos en ligne en permanence pour le circuit, une application mobile avec votre carte licence, votre licence de course sur votre téléphone pour faire scanner ici et comme ça vous pouvez rouler et votre nom sera sur les tableaux d'affichage et sur les télévisions et tout ça. Nous on équipe les cartes
qui sont achetés partout dans le monde entier. Il y a quelques importants importeurs de karting pour le monde entier, mais nous on les équipe avec de l'électronique pour le chronométrage. À partir de là, l'électronique, il y a un boîtier qui est connecté avec un PC et bien sûr il y a notre logiciel qui tourne sur le PC et qui gère les chronos derrière. C'est d'abord enregistrer les gens avec une carte accès piste, comme ça on sait qui est dans le centre, qui a roulé pour éviter des problèmes après, parce que maintenant beaucoup de karting ils roulent, les gens ils roulent, ils ne savent pas qui sont. Quand il y a bagarre ou quand il y a un accident, les gens ils sont partis avant, on le sait. Une nouveauté qu'on a lancée maintenant, début de l'année 2014, c'est on peut positionner les cartes en permanence sur le circuit. C'est comme dans la F1, mais pour un prix bien sûr beaucoup plus raisonnable que dans la F1, parce que le budget d'un patron d'un karting, c'est pas aussi élevé que le budget de Bernie Ecclestone. Voilà. Alors, pour les mauvais conducteurs, nous avons un système de ralentissement pour les cartes, qui est utilisé aussi ici à Megakart en Algérie. C'est pour ceux qui sont passage sur le circuit, voilà, on les arrête, on les freine, ou on peut même les arrêter quand ils font trop de bagarres. Le commissaire de piste, il a un outil dans sa main, un grand téléphone portable, où il peut choisir le numéro de carte pour le ralentir quand il a besoin de l'arrêter ou quand les gens ne se comportent pas bien sur le circuit. Au début, bien sûr, commencé en Europe et ça s'est super bien développé en France. Maintenant, l'Allemagne suit très bien et les pays arabes, on équipe aux Émirats, en Saoudite, Arabie Saoudite, on équipe presque toutes les pistes en Arabie. On a, je pense, au Danemark, le plus grand indoor du monde. La piste fait 1200 mètres de long. Et c'était un bâtiment où il y avait l'équipe de foot de Aarhus au Danemark qui s'entraînait là pendant l'hiver. Megakarting, c'est un innovateur dans le domaine de karting, même en Arabie. Je veux dire, le concept, c'est le concept loisir, c'est le concept avec l'accueil, un centre un bar, restaurant et tout ça. Et ça, on ne voit pas souvent dans les pistes de karting. Bon, on a un système où on peut déjà voir quelqu'un qui roule pas bien, on peut les faire rouler à une vitesse moins vite, en automatique. Alors ça, c'est dans le futur du karting. Avec le nouveau système, ce qu'on pourra faire, c'est ralentir les gens qui vont arriver dans la zone d'accident. Comme ça, au moins, c'est comme un peu le drapeau jaune du Formule 1. Voilà, c'était un plaisir d'être ici en Algérie, de voir que le métier karting se développe très bien et qu'on sera présent aussi avec nos produits en Algérie. ومادام رانا في لو كارتينغ بيان سور الصحفي ديالنا اللي راح دار له الانترفيو راح يدير ان اكسبور، طلب من السيد فيليب فانست باش يدير له اون كورس في الكارتينغ. انا بيان سور حسب اوبسيون بعثنا لهم بيلوت خشين يوسف العرفي. دونك بدات لاكورس انطلقت بقوه كما راكم تشوفوا. لو بروميي فيراج يوسف العرفي يحاول يدخل بقوه، سرعه كبيره، هرب له فيليب يحاول يلحقه. نسى باش يبراكي ويدخل في الحيط، ولكن ما عليش. يعود الصحفي ديال توت اوبسيون يلونسي ياخذ الفيراج الاخر ويزيد ينسى باش يبراكي ويدخل في الحيط.
اما فيليب فانست فراه الحارق راهو القدام. دونك فيليب ضربوا بفيراج كومبلي، يحاول يخدم له الخدمه في الفيراج ولكن يوسف العرفي ما يخليهش. بصح كابرو في الفيراج اللي موراه ويجوز له فيليب. يوسف العرفي ما فهم والو. بصح الصحفي ديال توت اوبسيون زعف وسي يعاود يرضرب فيه، راهو بدا يحرق، حاول يجري موراه ولكن كما راكم تشوفوا طار الحمام، يحكم غير الهواء والريح. يوسف العرفي اذا راك تسمع فيا عندك روتريت بيرمي خويا، بهدلتنا. Toute option. Toute option. دونك قبل ما نشوفوا الموضوع الاول الموالي راح نهضروا على بيبيتو. الور بيبيتو هذا واش بيه مقلق هكذا شويه؟ هو هكذا وكيفاش؟ هو هكذا منيرفي هكذا؟ ما يحبش يحكم في راسه. الجيريا منيرفي شرب قهوه. وشحال واسمو شحال تكري هكذا الدراري يحبوا شحال تورنا؟ 10000 تورنا. يا طريبي دونك مع الاخر نكري تورنا سفيان بوروما. سفيان بوروما عندك تورنا هذا معول عليا اليوم. مالك شوف بدون اطاله نروحوا نشوفوا الموضوع الموالي واللي هو الاطلاق لو لونسمون ديال لا نوفيل اوبترا الجديده. اوبترا الجديده تعرفوا الاوبترا بيان سور تاع 2004 2005 حتى 2008 سي اون فواتور كي مانيفيك عريضه واسمها لي بيسونت. وانما الان جات لا نوفيل اوبترا الجديده والسعر ديالها راهي متوفره ب اون سول فيرسيون افيك موتور ايسانس جاب لي ربي 1.5 مانيش حاب نقول شحال يشوفوا نسيتهم وانما افيك 139 مليون. اون توت اوبسيون شوفوا معنا لو Toute option. ديامال شوفرولي ممثل علامة شوفرولي في الجزائر بيان اطلق مؤخرا نوفو موديل ديال شوفرولي اوبترا اللي نعرفوها مليح. شوفرولي اوبترا لونسات في الجزائر في سنة ابتداء من 2004 ومشات حتى قريب 2008. هذه الان دخل لا نوفيل او دخلت لا نوفيل شوفرولي اوبترا. الديزاين ديالها جديد من الخارج ومن الداخل، جات ديزوبسيون جدد ولكن حافظت على هذاك الوسع اللي فيها داخل السياره. ولمزيد من المعلومات قربنا من السيد حسين عمور المدير التجاري ديال شوفرولي في الجزائر باش يعطينا كامل لي ديتاي ديال الطوموبيل. اليوم سي لا سواري لونسمون لا نوفيل اوبترا شوفرولي اوبترا. قبل ما نهضر لكم على نوفيل شوفرولي اوبترا اون hommage قبل افون تو ا سا سور يعني كيما يقولوا سي لونسيان اوبترا كي ا ريوسي ا سيدوير بلوس دو 6000 clients algériens. Donc à travers ces clients-là, on remercie l'ensemble des clients Chevrolet. عطيهم الصحة la confiance تاعهم la marque Chevrolet. Donc la nouvelle Chevrolet Optra est une voiture complètement nouvelle كما يقولوا. كروسة جديدة من A à Z. عندها des lignes كما يقولوا dynamiques. C'est une ligne dynamique. On a une identité Chevrolet bien affirmée. C'est une nouvelle motorisation, un moteur 1.5 VVT, ce qui développe 110 chevaux. Qu'est-ce qu'on peut dire aussi du moteur? C'est un moteur qui fait une chaîne de distribution métallique. On va dire c'est un gage de durabilité, de fiabilité. C'est une voiture qui elle est très spacieuse.
الانسان كوم سي اون روتيير مليحه توت لا فامي مع دي بارون فاكونس الناس تروحوا فامي يفون لا روت بلا نوفيل اوبترا اي سي ان غاج دو كونفور. On a une voiture équipée de toute option et fait égal les équipements nécessaires, aussi bien le double airbag ABS, 4 vitres électriques, la climatisation, les feux anti-brouillard, les radars de recul. Et tout ça positionné كما نقولوا à 1,390,000 حاب يقول 139 مليون. وهذا البري احنا نظنوا انه بري كما يقولوا طريف مليح في متناول الجميع. فوالا وحنا نعرضوا لكم باش تقدروا تجوا تشوفوها في لي بوين دو فون ديالنا، وممكن الزبائن ديالنا يسيوها، يعني مش بالشرط باش يشريوها. عندنا فيرسيون واحده بور لو مومون، سي اون فيرسيون 1.5 et 110 chevaux. Le temps pour nous نجوزو بها l'année 2014. Peut-être il y aura des versions diesel ou la version boîte automatique dans un futur proche Inch'Allah. Toute option. ثم الان راح نروحوا الى وهران الباهيه، وهران في لو موا دوت هذا راهي الدعوه هكذا. بيان راح نروحوا عند غونو الجيري برودكسيون. غونو الجيري برودكسيون هي شركه رونو اللي راهي مستكلفه بصناعه اول سياره ميد ان الجيري سيمبول. بيان المدير ديال رونو الجيري برودكسيون ديال واحد الندوه صحفيه باش يعطينا الوضعيه لو رابور وين راهي لاحقه لا ميز اون مارش، حاب يقول الخدمه ديال لوزين هذه تاع واد تليلات. روبورتاج سفيان معمر. Toute option. غونو الجيري برودكسيون او الشركه اللي راهي تخدم في سياره غونو سامبول في وهران في واد التليلات. نظمت ان كونفيرونس دو بريس، ندوه صحفيه في وهران باش تعمل ان بوان الجيري برودكسيون. كل الامور راهي تمشي على احسن ما يرام، والسياره راح تخرج في وقتها، اي حاب يقول في لو موا دو نوفمبر الجاي. دونك ويت اند سي، ان شاء الله السياره تخرج في يوم. Toute option. اما الان في حصه توت اوبسيون راح نختبروا واحد السياره من نوع ميني كوبر ديكابوتابل كابريولي تاع الصيف، هذه تاع السيوفي. بيان جيبوا كاع دراري اليوم دوروا بهم في التلفزيون، خليوكم نوقفوا كاع دراري باسكو راح تدوخهم الطوموبيل هذه. بيان اسيت مانات تمشي في لوطوروت، تمشي في الجبل، تمشي حتى في الرمل. قالنا مولاها اللي راهو قاعد جوست اكوتي هنايا اللي راهو شوف كيلي كوموند هكذا، هذه فيها تاع لا ديريكسيون. وشنو لا ديريكسيون؟ شويه لا ديريكسيون اسيستي، لا ديريكسيون اسيستي شويه اون بان هكذا، باسكو فيه هذاك لو ليكيد تاع الديريكسيون اسيستي. سفيان بولوما، بالك ابرك. الموضوع الموالي راح نروحوا الى انجلترا. بيان كنا مع ميني كوبر بيان سور حضر واحد الحفل دارتو بيجو اللي تلقت لا نوفيل 508 واسمها لا 508 ميفي كيما نصف الحياه. ميفي نصف راهي اطلقت في لندن وراح عن قريب تكون هنا متواجده في الجزائر. بيان اغتنمنا الفرصه باش نحكموا لو ديزاينر ديال بيجو، جيل فيدال، اللي يعرفوا الديزاين ويحبوا الديزاين سي اكسيبسيونيل بور هو اللي يكتب او يرسم عفوا كامل السيارات ديال بيجو. بيان جيل فيدال حكمناه وحكى لنا على لا 508 هذه الجديده، واش فيها جديد، الفيس ليفت وما يشبه.
حسب راينا المتواضع راهم يخدموا دي برلين اللي يشبهوا بزاف السيارات الالمانيه اللي هي تحمل المرتبه الاولى في هذا لو سيغمون. غوبورتاج من لندن. علامة بيجو طلقت مؤخرا لا نوفيل بيجو 508 لا 508 ميفي كيما مواتي دو لا في، حب يقول لحقت لا مواتي دو لا في ديالها ميفي. اي بيان الاطلاق ديال السياره هذه كان في مدينه لندن بطبيعه الحال. حصه توت اوبسيون. الاطلاق كان على شكل لا 508 ميفي اللي دخل عليها هاد لو روستيلينغ ولا لو ليفتينغ. اي بيان كالندر جديده، لا كالندر جديده هذه تمكنها باش تستوحي لوك ديال اون فواتور الموند. علاش اون فواتور الموند؟ اي بيان باسكو السيارات نوع من السيارات اي بيان بزياده على لا كالندر افون جديده اللي راكم تشوفوا فيها في الصوره. اي بيان عندنا كذلك لي فو اريير لي فو اريير ولو فو ليد. السياره احتفظت بلومباتمون ديالها مع الطول ديالها، ولكن من الداخل كان ان بوتي روستيلينغ وين شاهدنا فيه دخول ليكرون تاكتيل وبعض الادوات ديال التحكم بزياده على الرفاهيه اللي طلعت كذلك بدرجه. ومادام كانوا كامل الاطارات ديال بيجو فرانس بيجو ميزون مير حاضرين تماتيك، بيان اغتنمنا الفرصه وتقربنا من السيد جيل فيدال واللي هو ديريكتور ديزاين مدير الديزاين عند بيجو، واللي هو اللي رسم لا نوفيل بيجو 508 هذه ميفي. شوفوا العرض اللي قدموه لنا. Ce restylage, c'est un peu plus qu'un restylage parce que on a changé assez radicalement la face avant en retouchant et le capot et le pare-choc et la calandre et les phares. Donc on a changé assez sérieusement la morphologie de l'avant de la voiture avec une calandre beaucoup plus verticale qui intègre le logo de la marque, le lion. Un capot plus horizontal et plus long, donc, puisqu'il rencontre une calandre plus avancée en haut. Donc ça change assez fortement le look, le caractère, la personnalité de la voiture et son statut aussi en perception avec un avant plus expressif et avec plus d'ampleur. Sur l'arrière, même principe, on a travaillé énormément le pare-choc arrière et les feux. Alors le pare-choc qui avait une orientation plutôt verticale sur l'actuel passe plutôt en horizontale, tire en largeur en perception de la voiture, lui donne une assise très bonne, très forte sur la route. Et puis les feux sont modifiés également avec une découpe horizontale qui participe à cette largeur perçue de la voiture et un contenu très technologique dans les feux avec les 3 griffes célèbres maintenant à travers la gamme et à l'avant des versions full LED des phares. Donc une technologie visible, mise en scène très puissante pour la voiture. L'intérieur a été touché ou pas? L'intérieur a été touché plus légèrement et le point principal c'est l'arrivée d'un écran tactile qui au passage retire des boutons et simplifie la console centrale en particulier. C'est une évolution intéressante pour le client et pour l'usage de la voiture. Sinon la hauteur l'empattement n'a pas été touchée. La hauteur d'empattement n'a pas été touchée, elle est un tout petit peu plus longue que la précédente, mais à part ça, ce n'est que du cosmétique, il n'y a pas de masse supplémentaire évidemment, mais pas de modification à notre sens. Peugeot 508. She was another man. All the girls around and say she's got it coming, but she gets it while she can. Well, get back to where you once belonged. Get back to where you once belonged. Get back, Loretta.
Toute option. Toute option. من الان حان وقت واش رايك في سيارتك؟ كو بونسو دو تا فواتور؟ كل واحد واش يخمم في سيارته تو سويت في توت اوبسيون. ايا مين يوكر هر. Toute option. Brillance V5. Alhamdoulilah, ça fait une année que je la possède. J'ai pas de problème avec. Essence, oui. فيها لي زوبسيون سي لا Toute option. توت اوبسيون. Toute option. وش يعجبك البليس فيها؟ Et le tout. La puissance, la tenue de route, tout. كاين حاجه ما يعجبكش فيها؟ Non, non. Grosso modo, je suis satisfait. Non, je ne fais pas de vitesse en là. J'ai possédé beaucoup de véhicules et beaucoup de marques. Les marques françaises, les marques japonaises, les marques chinoises. Vraiment. J'ai possédé un Optara, Optara. C'est une belle voiture. انت باين عندك اون اكسبيريونس في عالم السيارات. نعم. لا فواتير لي ماركاتك البليس؟ La petite Mercedes, comme je l'appelais avant. C'est une symbole. Quelle année؟ Ça fait شحال واحد une dizaine de jours اللي تنشرات. واش يعجبني فيها بون بيان سور سي الانسان كيكون في الفولون يقولوا بسمبول هادي يكذب عليك. واش ما يعجبكش فيها؟ لا بور المومون الحمد لله. الحمد لله je conduis. الحمد لله كوا. في هاد الساعة دابا جي با دو كومبليكاسيون. 130 لو ماكسيموم. وي شنو طريق يعني موسعة وطرق فهمتني. Toutes les voitures n'achètent qu'un W. Je ne suis pas le genre qui لازم نجيب هادي ولا non. ولا لا خو. Surtout quand il y a les W, n'importe quelle voiture W مليحة. حتى مشكل فيها. واش يعجبك البليس فيها؟ توني دروت صافا لاباس الله ما شاء الله تعجبني في الطريق في كلش. واش ما يعجبكش فيها؟ لا الله يبارك. تجري في الطريق؟ تجري انا نجري. شحال الماكسيموم ديالك؟ انا نمشي حتى ل 140 150 ان شاء الله كي تكون طريق الفراغ. كي تكون طريق فارغه نحاول البيرمي خطره.
سقتها وكسبتها وعجبتك الكاس. مرسيدس. اما موديل فيهم؟ اللي كانت عندنا في لا سيري 4 فار وفي الكابريولي. جي دوستر. Quelle année? 2012. Route impeccable en Algérie, allez. الله يبارك. وش يعجبك البليس فيها؟ Elle est toute simple, elle est pas compliquée. تجري في طلاق. Ça dépend, quand je vois كي نشوف الناس يا اخي نشوف la majorité des gens واش يشرو و je pose des questions à des mécaniciens هذاك ونديسيدي باش نشري une voiture. général les 4x4 يبغون بزاف. moi j'aime bien les voitures robustes. Toute option. كيما راكم تشوفوا لا ميني كوبر ديال حصه توت اوبسيون راهي دايره تير. راكم تشوفوا معنا Toute option. نصيحة الأسبوع ديال هاد الأمسية بيان راح نهضروا مرة واحدة أخرى على لو بنزين. لو بنزين هذه واحد المادة سامة يفرزها لو بلاستيك أو يفرزوها تتمخض عن كي نخليو الطوموبيل تاعنا نقاريها في السميشة البنزين السخانة هذيك تطلع حتى ابيبري 360 دو فوا جوسكا 400 دوغري داخل الطوموبيل. هدايا باش نتفاداو البنزين بين قوسين. قريت دي فوا في الفيسبوك، قريت دي فوا في واش يسموه في انترنت انه البنزين يربطوه بلا كليم. بلا كليم لو فيكول لازم دابور نحلو شويه تواقي كي نقاريوه ما نغلقوش كامل التواقي هكذاك ونروحو نخليو 1 او 2 ملم كوم سا باش يدخل ولا يخرج على نفسه. الحاجه الثانيه دو بريفيرونس نديرو شغل كرتونه فوق الباربريز، ولا رانا في منطقه فيها سخانه بزاف مثلا كما في جنوب الجزائر ديروا حتى سربيته ولا في التواقي. داكور اي بيان حاجه كيما هذه تكفي. راكم شايفينها يتباعوا ساكوت با شير. حطوها فوق ميطون مام حلينا هكذاك شويه تواقي مام غلقناهم. كاين واحد العمليه ننصحكم بها باش ديروها. الطوموبيل سخونه تحل الاخر ولا تواسيلها بالمفتاح جروند لومبي حاب يقول بقوه هذاك الهواء اللي كاين داخل، وهذاك هو الهواء الملوث بماده البنزين. دونك واش لازم نديروا يا جماعه؟ نحلوا الباب تاعنا الهواء السخون ويتبدل الهواء دو بريفيرونس. اذا كان ممكن عندك صاحبك ملهيه ولا انامي ممبر لا فامي يحلوا الابواب كيما نقول لك الباب تاع القدام تاع لي سوق والباب تاع القدام ولا تاع اللور تاع الجهه اللي مليح ساكري ان كورون دار. نخليو هذاك الهواء يخرج هذاك الوقت اون بو ماتر لا كليم ونروحوا. والسمانه الجايه راح نهضروا كيفاش نستعملوا لا كليم في السخانه كيما هذه تاع شهر اوت. Toute option. اي بيان حيت توت اوبسيون خلاص لهذه الامسيه. نتمنى ان شاء الله جوزتوا معنا وقت مليح. نضرب لكم موعد السمانه الجايه ان شاء الله نفس التوقيت نفس القناه. نغتنم الفرصه باش نقدم تعازيه الخاصه الى عائله بن سبع اللي فقدت وليدهم نادر بن سبع اللي هو صحفي كبير. كنت نعزه شخصيا الاحترافيه تاعو. مات يا جماعه اكسيدون دو فواتور. دونك من فضلكم سوقوا بالعقل يا جماعه.